ذال تیݙی میکوں مندے کر ݙتے۔ آپاں ولا چپ کر تے نکدے آئے سے۔ او یار، میں وی تاں آخر اپݨا حساب کتاب لڑاوݨا ہے نا۔ ہاں۔ تیکوں پتہ ہے غیرتی بندے سے، کہیں کوں منگ تے پیندے کینسے نا۔ ہاں یار۔ اور ٻی ڳالھ ݙساں تیکوں، ایہو جیہے کم ہے نا، ولا صلاح کیتی کر۔ پر بالی ہے نا جیڑھا، اپݨا جدی پشتی خاندانی اپݨے ݙیوݨ گھنݨ آئے اوندے نال، اپݨی دید کریندے۔ دید تاں کریندے یار۔ ہاں۔ ہݨ میں اوکوں 1000 روپے دی کیتے میں۔ اچھا۔ میں تھوڑی جئی زیادہ ݙے، جا کے تیݙے پیو دا مال ہے۔ تھوڑی جئی زیادہ ݙے۔ بھلا کیسے ݙتے؟ اچھا۔ میں آیا، او تاں ہݨ مک ڳیا میݙے کنے۔ ہاں۔ ماچس تے ݙے یار، ماچس۔ آخری سگریٹ ولا پی تے ولا جلوں ولا ویچ تے ٻیا۔ او یار، میݙے کول کتھوں ہئی ماچس؟ میݙے کول کینی ہلی۔ ماچس یار، ماچس تاں رکھی کر یار۔ ماچس یار، ایندے کنے ماچس کینی، تیݙے کنے ماچس کینی۔ ہیں ڳالھوں آہدا گھٹ ٹوکن لاتے کر، گھٹ، دماغ پٹیج ویندے۔ میں آڑا اپݨے حساب نال ٹوکن لیندا، میں اپݨے ہوش حواس وچ رہ ویندا۔ اچھا، اے ݙس، ڄلوں دعوت تے؟ کتھاں، ولیمے تے؟ ہاں۔ اوئے یار، ولیمہ، او بہت وݙے لوکاں دا ولیمہ ہے۔ سردار شان دا ولیمہ ہے۔ ہاں۔ مغل اعظم، مغل اعظم، او ہے، او ہوٹل ہے۔ بس، ہاں۔ تاں ٹھیک ہے تو۔ اوئے کھمسوں سہی، پیٹ بھر تے وی کھمسوں، اتنے وݙے بندے دا ولیمہ ہے۔ رکے سے تھولا، شاپر وی پا گھنسوں، جیب وچ وی پا گھنسوں، ہاں، چل ویسے۔ پیسے اپݨے بوا دا ولیمہ ہے۔